سلام كما يتوعلو زخبركم تخطاتلتي مدبنا نلوم خا نقول 12 عامت قلعه استمرعوه ود 63 عامت كشي نبوزحات اقطعو اب تحت زبل ارستي نستدالوه صحف نابخم نبلو مكتتالكم نعدم 63 عامت زعدميو صلاوي كهن نقول 12 عامت هصان بممرعو قطعه علعاعيلو غاناوي كهن نمو بركتي لاوه تسورو بقدام أبستخيده لمود بهلاوي سرعات نتاول عاخم استمرعوا تفليتو سفيحنا قفيتاتات كأ يسمع له مرحتي محبر السبقن نقفيتاتات أبز قربو له زل أوان سبات نلمدو من بهلومن كم زيردو لهم قليتهم أبقانا زتحت عدم مرعا 18 عامت كوينو زرقح مرعا هتساناتي نككوان تحلوه ترئيتات قن يقتصل الله علم لخاوي غوسغاس زغبر زي منغستاو تكال جيرلس نات برايدس كم زملكتو ابتا هاجر 19 ميتاويت اوالد عدمين 18 عامت قدم مملئن زمرعوا خوينن اتن 5 ميتاويت دما تحت 15 عامتين زمرعوا بعسرتتا زغصرو ابالات محبرسب استساتفو بقدام استخايده مرعا زرئي فيديوتات سئلتاتن ام محبراو مراخبيتات بسفيح دحر مزرغحهم بزحات غاناوያን قطعوهم ኣብ ምግላጽ ይርከቡ ኣብቲ ስርዓተ መርዓ ገለ ደቂ ኣንስትዮ እታ ቆልዓ ንሰብኣያ ዝስሕብ ክዳን ክትክደን ብቋንቋ እቲ ከባቢ ክዛረባኣ ተራእየን ከምኡውን ንናይ ሰበይቲ ስራሕ ክትዳሎን ነቲ ብህያብ ዝመጻ ሽቶታት ጾታዊ ድሌት ሰብኣያ ንምዕባይ ክትጥቀመሉን ክመኽረኣ ይስምዓ ነቐፍቲ ሰመዚ ነቲ ሓዳር ከፍርስዎን ነቲ ቀሺ ክምርምሩን ጸዊዖም ኣለዉ እታጓልን እቲ ካህንን ዝውለዱሎም ማሕበረሰብ ደቀባት ንንጉዋግን እቲ ህዝቢ ኣብ ተሓዳር ዘስምዖ ተቃውሞ ብምኹናን እቲ ነቐፌታ ካብ ድንቁርና ዝመጸ ይኽብሉ ገሊጾም መራሒ ማሕበረሰብ እቲ ከባቢ ኒቦርተይ ኮፊ ፍራንኩዋ ዳግማዊ ኣብ ዝሃቦ መግለጺ እታጓል ከም በዓልቲ ቤት እቲ ካህን እቲ ጻውቶ ተራ ጽሩይቱ ፊትን ልምድን ምዃኑ ሓቢሩሎ ወሲኹ ድማ እታጓል በዓልቲ ቤት እቲ ካህን ምዃን ዘኽእላ ስርዓት ቅድሚ 6 ዓመት ጀሚራቶ እኳ እንተነበረት እቲ መስርሕ ግን ኣብ ትምህርቲ ዓንቀፋት ከም ዘይነበሮ ተዛሪቡ እታ ቆልዓ ነቲ ሓድሽ ተራ በዓልቲ ቤት ሊቀ ካህናት እትበቅዕ ንጽህቲ ክትከውን ዘኽእላ ካልኣይ ልምዳዊ ስነ ስርዓት ክትፍጽም ትጽቢት ይግበር እቲ ስነ ስርዓት ንከም ምውላድ ዝኣመሰሉ ናይ ሓዳር ሓላፍነታት እውን ከም ዘዳልዋ ማዕከና ዜና ውሽጢ ዓዲ ሓቢረን ሰመዚ መንግስቲ ጋና ነቲ ኣካታዒ ሓዳር ብዝምልከት ዛጊት ዝበልዎ ነገር የለን ሕጊ ጋና ንባህላዊ መርዓ ኣፍልጦ ዝህብ እኳ እንተኾነ ብጉልባብ ባህሊ ወይ ልምዲ ግን መርዓ ትሕቲ ዕድመ ህፃናት ምፍጻም ኣይፍቀድን زخبركم تخطاتلتي مدبنا إذا تكتاتلو زصنحخو نقول 12 عامت قلعه استمرعوه ود 62 عامت قشي نبوزحات اقطعو اب تحت زبل ارستي اب BBC تግርኛን ዝወፀ ጽሑፍ እዩ ስለምክትታልኩም ነመስግን ፕሮክምሸት